Bismillahirrahmanirrahim. Ve minha yani ji ciyê tercîha nesbê ye. Belê. Ev em behsa ciyê ku nesbe racih e, çêtir e em behsa wî dikin. Ca ji wan ciya ye en yekûnel ismu muqterinen bi atifin mesbuqin bi ismin xalisîn mesbuqetin mesbuqin bi cümletin fi'liyetin. Ev e. Belê. Yani en yekûne tewîla mazdîra mübteda minha xeberê wî ye. Zanî ne were. Belê. Minha ev. Belê. Ji wan ciya ye viya. Yani kewnul ismi, ke tewîla kewnî. Belê. Ku ismê me qunê bi atifekî bi atifî ser ismê me sabiq hebe û ismê me ser te digo zeyden darabtu û zeydenî heye. Wa ma bi atifîn meqtun muqterin bi atifîn yani ew ismê me atifekî serê hebe. Ew atif jî mesbuqin bi cümleti fiiliyetî. Berî wî cümleyek fiilî derbas bû. Belê. Ke qewl ke qame zeydun ve emren ekremtuhu. Bêza va ismê me emren e. Belê. Vay meqrûnê bi atifekî û va atifê serê heye. Û berî cümleyek fiilî derbas bû qame zeydun. Di vê de nesbe çêtir e çima? Çünkü wextê nesbe be dibe cümleyê fiilî. Belê. Heta cümle fiili bise cümle fiili çêdibe. E çêtir e. Çêtir e ku heta cümle ismî bikî bise cümle fiili. Çünkü tu dibêjî emrun ve cümle ismî dibe mübteda. Belê. Ze ve zalike çima li vir nesbe çêtir e? Lienneke izâ refa'te wextê emren merfû bikî kânetil cümletu ismiyeten. Ew cümle me bibe ismî. Feyelzemu atfil ismiyeti alel fiiliyeti. Ew çawa tê lazim bê atfa ismiyê ser fiiliyê. Ve huma mutekalifan hat bike ew jî tekişkin. Belê. وإذا نصبت وقت منصوب كي كانت الجملة فعلية مش جملة فعلية لأن التقدير وأكرمت عبرا أكرمته ميزة من تقدير أفا وشقي Belê. فتكون قد عطفت فعلية على فعلية وجه تعطف فعلية كبسر فعلية. فهمت بقى؟ Belê. وهما متناسبان طبي فعلي مناسب هفت. إيه والتناسب في العطف أولى من التخالف. التناسبات عطفيته تشيتش تخالفي. Belê. يعني مناسبات تشيتره كجهف أيدي. فلذلك رجح النصب وجب في خاصيات ترجيح النصب. يعني رجح النصب لذلك ولذلك كم تعقيب رجحيها وانجي وري وري. Belê. قال الله تعالى باي رب العالمين قلت خلق الإنسان من نطفة فإذا هو خصيم مبين والأنعام خلقها لكم. خدا إنسان خلقان دیه جه داملاکی سو آف نوره Belê. جه آوه يعني جه منیه فإذا هو خصيم مبين جه إنسان جه قارشی خدا جه اود برید به یا قارشی دی. Belê. Yani dibêje haşa kaja xweda hevtin rabe xwe xwe tuş mişte bû nabe çêkirina xwe ku ji wê ava bikî da çawa çêbiye wê wê ewa wê bi wê gere bîje ku hebûna xweda û meznaya xweda ji radber qarşî xweda tu dibêje kî çêkirî. Belê. والأنعام خلق لكم خلق الأنعام خلق لكم إذا va اسمي ما والأنعام بشي عاطفكية بلي جملة فعلية خلق الإنسان جملة فعلية. Belê. نوري. Belê. إيه وقت يكون أنعام بخير يعني خلق الأنعام تشيدبه أم خلق له المقدرة دبع عطى جملة فعلية جملة فعلية أو جملة نصبة تشيتره. Belê. إذا أجمعوا على نصب الأنعام قراءة شيء لفرتها أنعام بنصب إخواننا إجماع كنا لأنها مسبوقة من جملة فعلية بل جملة فعلية دربصي وخلق الإنسان خلق الإنسان. Belê. تمام أما القراءة عربي برفع بإخواننا ممنوع جازم. Tamam. ومنها أن يتقدم على الاسم أداة الغالب عليها أن تدخل على الأفعال. سير اسمي أداة كيهبة. Belê. غالب دوی أداة ده داخل سر فعلات به. أو أداة غالب داخل سر فعلات به. Belê. كقولك مثلا أزيدا ضربته. مثلا همزة استفهام غالب داخل سر جملة فعلية به. Belê. مثلا اسم ما أوهي وقت جملة أم زيد ناس نسبة بخير أو يتسا همزة داخل سر جملة فعلية به. خوش غالب جي أوه. Belê. وچای نسبة چیتره. و ما زيدا رأيته مثلا ما نافية غالب داخل سر جملة فعلية به. وقت يكون نسبة بخير بلا جملة فعلية وتقول غالبي تا چیتره. قال الله تعالى أبشرا منا واحدا نتبعه. مثلا يعني أن نتبع بشرا نتبعه. فهمت كي؟ Belê. بعد برادا بشرا بنسبة نسبة شيء وزدوم دايته فبنسبة هاتي. Belê. إيه. وأما وجوب النصب هاتوري نوري Belê. Belê. جيك نصب واجب ففيما إذا تقدم على الاسم أداة خاصة بالفعل. دوي تركيبة مقدمة سر اسم بوبا أداتك صفة أداتي خاصة بالفعل. مقدم درست. بوبا أداة كده فعلي مقدمة فقد تقدمه. فهمت كيف؟ درست. كأدوات الشرط بس الشرط أداة الشرط واجب تخصص فعلي فين. درست. والتحديد أداة تحديد وكا حلاي تحديد يوانا نوري. درست. تخصص فعلي دبن. وقت واجب تخصص فعلي فين تقال واسمي برفع بخير برفع بخير بجملة اسمي. درست. كقولك إن زيدا رأيته فأكرمه. مثلا إن رأيت زيدا رأيته فأكرمه. درست. فمثلا إن داخل جملة اسمي نابد تبني كيس تدوم مبتدا. إن كان مبتدا مجبور تيب نصب بخيني يعني مفعول فعلك محذوفة إن رأيت زيدا. درست. وهلا زيدا أكرمت هلا تعطي داخل جملة اسمي نابه وليس تنكار زيد بخيني مجبور زيدا بخيني بشهادة نصبه ودم واجب في فعل التقدير. تماما. تمام. وكقول الشاعر لا تجزعي إن منفسا أهلكته فإذا هلكت فعند ذلك فاجزعي. لا تجزعي عاجز نبه بيك رد بيشه إن منفسا أهلكته يعني إن أهلكته منفسا أهلكته أجل شيء دالي من أو كهن داكر يعني من هلاكي عاجز نبه فإذا هلكت وقت أشم هلاكي فعند ذلك فاجزعي ويش أخي عاجز فيه. فهذا إن منفسا وإن شرطية واجب أصلا جملة فعلية به إنسان اسمه ما أو هي يجيبوك إن أقصى جملة فعلية مجبور من نصب بخين وليس نصب الفرد واجب. درست. وأما وجوب الرفع جاء ففيما إذا تقدم على الاسم أداة خاصة بالدخول على الجملة الاسمية. دوي جي دوي تركيبة دوي مثالة ومقدم مسألة اسمية أداتك أو أداة خاصة بدخول على الجملة الاسمية. درست. إيه كو خاص بون دخول على الجملة الفعلية نصب واجب. إيه درست. خاصة بدخول على الجملة الاسمية جوج رفع واجبة. درست. شو ذات اشتغاله أرتق تهتي. درست. كإذا الفجائية ما كإذا الفجائية مثلا الورا ابن هشام بخاصة بدخول على الجملة اسمية وليس السر اسمية ما أوهبه رفع واجبه. درست. إذن بيجن غالبا من راجحة فيها. تمام. كقولك خرجت فإذا زيد يضرب عمرو دركت مزك زيد وليد خ عمرو إذا وجد زيد إذا فجائية واجبات صارت جملة اسمية فيه. درست. وقت زيدان بخير ده جملة فعلية إذا ضغط جملة فعلية نابي إذا فجائية مجبورة درست. من زيدون خير رفعه. تمام. فهذا لا يجوز فيه النصب زيادة نصب نجازة لأنه چونك النصب يقتضي تقدير الفعل خازك فعل مقدر به. درست. وإذا الفجائية لا تدخل إلا على الجملة الاسمية إذا الفجائية داخلة بانجا داخلة الجملة اسمية. وأما الذي يستويان فيه إيه هادو تدا أشيتين رفع نصبه فضابطه قرالوي أن يتقدم على الاسم عاطف در في الاسم عاطفكي صفته عاطفي مسبوق بجملة الفعلية بري جملة فعلية در باص أو جملة فعلية مخبر بها عن اسم قبلها. تمام. هات بإخبار كم جملة فعلي اسمك بريوي. درست. يعني جملة فعلي ببا خبري اسمك بري خود. يعني درست. ويش أخي أو جملة در باصوي دبا د أو تسري. درست. هم سريكي اسمه سريكي فعله. درست. مثل كقولك زيد قام أبوه وعمر أكرمته واسم ما عمرنا بشي عاطفك بس درست. وقت بلاكي فعلي قام أبوه أو درست. جملة فعلي جي بري يعني هاتي خبر كن جي اسمك بري زيدي. درست. نوري. درست. إيه أف جملة زيد قام أبوه د سرية د طرف ليه. درست. نوري آلية سري اسم زيد ضوية فعل قامة. درست. ات عمران بخويني بسر هفرات بين دبل جملة كبرى جملة كبرى يعني إيه كنت ندري ده جملة كي هي. درست. جي قامة أبوه تند بين جملة صغرى يعني جملة كبرى خبر جت بين جملة صغرى. تمام. جبت جبي قاسين كي جملة بك هبه هم صغرى هم كبرى به. درست. ندري ده جملة كي به وبخوج خبري بري خوبه. درست. فهمت هم صغرى هم كبرى. تمام. يعني واصي حسيت كنت خبر صغرى أو جملة حسيت كنت هندري ده جملة هي كبرى. لفجأة نوار زيد وقام أبوه صادجة كبرى وقام صادجة صغرى. درست. وقت بيجي عمران عطى جملة صغرى بكي بال قامة بكي إذا عطى جملة فعلية بس جملة فعلية مناسبة. درست. نوري تبيجي وعمرو تعطى جملة كبرى بكي زيد بكي تعطى جملة اسمي بس جملة اسمي أو مناسبة. درست. جو قاسي هل دو قلتنا أشيت. درست. إذا وذلك سبب لأن زيد قام أبوه أو جملة كتر باس بها جملة كبرى. جملة كبرى يعني تندري جملة كده هي. درست. ذات وجهين دي طرف ليه. دالية. ومعنى قبل كبرى معناه دين كبرى شيء أن جملة في ضمن جملة جملة تدري جملة كه. درست. ومعنى قول ذات وجهين دين دي طرف ليه. ديان دالية أنها اسمية الصدر سري اسم زيد فعلية العجوز ضايا فعل قامة. درست. إيه فإن راعيت صدرها أجت رعايتها سريبكي. رفعت عمرا تي عمرا مرفوع بكي. بلس. وكنت قد عطفت جملة اسمية على جملة اسمية. أصلا جملة اسمية كي جملة اسمي. اسمي. وإن رأيت عجزها أجت صناوي رعاية بكي قام رعاية بكي نصبته. تي وعمر نصب وعمرا نصب بخيني. بلس. وكنت قد عطفت جملة فعلية على جملة فعلية. فالمناسبة حاصلة على كلا التقديرين. مناسبة هذا تقديراجي هي. بلس. فاستوى الوجهان بقاسي هردو أشيد. ماذا قلت على كلا التقديرين. هذه كلا وكلتا هبون. بلس. وما مضاف بعض ضمير من عرب هناك تسليبه. بلس. يعني رفعهم بألف ونصب جرهم بيعيبون بلس. بيعيبوا على كلي. أما وقت مضاف بالاسم ظاهر من عربهم تقديري بو وكفتابون. بلس. تقدير مرفوع تقدير منصوب تقدير مجلوم على كلا هاتيه أو تقدير مجهوله. فهمت بلس. كيف؟ مضاف بال أوية بال ظاهرية على كلا بلس. التقدير. ونا مضاف كلا وكلا مضاف تنبون. تمام. يا مضاف بال ضميرنا نا مضاف بال ظاهرنا. بلس. وأما الذي يترجح فيه الرفع إيك رفعت راجحة فيما عدا ذلك هذا فما عدا ذلك خير ظن بقوجة رفع راجح. بلس. يعني كن نصبه نمختار به نصبه نواجب به رفعه نواجب به أصل أوك رفعه مختاره. شو أصل بلس. رفعه شو رفعه تقدير تونه. بلس. أصل كلامه دج عدم تقدير لما يشاخي بس إلتقوا مثلا زيد ضربته ذا رفعه مختاره. بلس. Çünkü شي ترجيح نسبة بكتنة شي برفع نسبة واجبة كتنة شي رفع واجب كتنة أصل كلام ده عدد تقديره رفع مختار. تمام. كقول زيد ضربته مثلا تو تقول زيد أعطي اشتغالي كت. تمام. قال الله تعالى جنات عدن يدخلها مثل ضي بأبواب رفعها هاتية. جنات بلس. هاتية. أجمعت السبعة على رفعه جمع كنا قراء السبعة رفع جناته. بلس. وقل شاذا بنفس قراءة شاذ يوصى الورع عربي نشازه. يعني بلس. قراءة شاذة قراءة أو هنا قراءة درفة قراءة حشرة بيجي كده شاذة. فهمت كيف؟ بلس. وإنما ترجح الفعل في ذلك ترجح الرفع في ذلك. شاته. رفع السلام. يعني شاذ كيف؟ أنجا وإنما ترجح الرفع في ذلك فعلون رفعه. أنجا رفع دور راجحة لأنه الأصل شيء أصل رفعه ولا بلس. مرجح لخير شيء خير يترجح كتنه. نوري. بلس. يعني çünkü أصلا يعني أصل كابل عدم تقديره. بلس. وليس منه نجي اشتغال قوله تعالى وكل شيء فعلوه في الزبر. فهمت كي؟ بلس. شو معنى اشتغاله؟ لأن تقدير تسليط الفعل على ما قبل اشتغال قال ما كنا فعلي صارت سر ما بري يبكنا. بلس. بالفرس تقدير تسليط فعلكم فعلي بالصلاة بكن سر ما قبل فعلي بري يبدن كل شيء. فعلوا كل شيء نوري. بلس. إذا أف تقديران إنما يكون على حسب معنى المراد. الاشتغال إذا قال معنا مراد خرا نبه. بلس. وقت تفعيل صلاتك قال معنا خرا نبه. بس بلس. تقول زيد ضربتم زيد يخسي. إذا ضربتم صلاتك سم زيد يخسي. مثلا معنا بلس. قال خرا نبه. يدبر وقت إيجاد بكي كل شيء فعلوه في زبر بيجي كل شيء تبيجي وليس المعنى هنا أنهم فعلوا كل شيء في زبر بمعنى يبكي فعلوا كرن كل شيء هرتش في زبر دوسي خدا. بلس. معنى آياتنا وريه نكو إنسان شن دوسي خدا تكن. بلس. حتى صحة تصويته على ما قبل حتى كان بيجي تكاري فعلوا بريد دي كل شيء. يعني تبدي كي معنى خراب بيد ولا شيء تنقاري بدي وقت تنقاري بدي ليش شغل؟ شغل بلس. اشتغال رفعين. وإنما المعنى بق معنى آيات الشيء وكل شيء مفعول لهم كنت شقات شك مفعول وانين ثابت في زبر أو ثابت كاني زبر دانه. بلس. فهمت كي؟ وهم مخالف ذلك المعنى فعلوا كل شيء مخالف ذي وقت تمثلت كان كن هات تشكرنا أو إذا بيض أو ثابته. نب وان شيء دور دانه كريه أو وان بلس. كريه ملكة قيد كريه. وليس فالرفع هنا واجب لا راجح رفع واجبه نراجحه والفعل المتأخر صفة الاسم فعل مؤخر كل شيء فعله وجملة فعله صفة كل شيء فلا يصح له أن يعمل في ذات نكارة كل شيء ده عمل بك. بلس. وليس أفختيه وليس منه أزيد ذهب به أفجن اشتغاله. تمام. بلس. ليس منه يعني ليس من الاشتغال أزيد ذهب به في اشتغال وين أسباب مختار هنا. نوري بلس. چون پیش هم زي اسفام نسبة مختار بود. بلس. چون معنى الاشتغال لعدم اقتضاء نسبة چون ذهب به نسبة ناخذه أو بخوش خو لازمية بحرف جر تنزل كلام صلاة بيه. بحرف جر بيه معنى أزيبه. أزيبه يساوي خوازه. بلس. أزيبه جي وقت مرة دو معنى جوازه يا. إذا أزيبه صرف عيد خوازه نسبة ناخذه. بلس. يعني وقت ما قلتو اشتغال جركي وقت نجوي ضمير به أو فعل يا أو بخو يا مناسبة بتراتف يا بلزومه gerek arba eberi yok منصوب ke. بلس. Yani kar منصوب ke o zaman اشتغاله. ها؟ تمام. لعدم اقتضاء النصب مع جواز تصريف. مصالحة كي أزيبه وما نصبه نخوصي. بلس. هديه. Neresi? Ve axiru da'wana elhamdülillahi rabbil alemin.